او برا! کیا ہے؟ اوئے کݙے ودیں؟ اوئے ایݙے وداں، ایݙے۔ اوئے کتھاں؟ اوئے ایݙے منجھ کول، منجھ کول۔ اچھا۔ اوئے مرے، منجھ بکھی ہے، کتھاں رہ ڳئے؟ یار ہݨ ولیاں۔ ہاں۔ تے ایݙے ݙینہہ ٹھر آندے۔ ہاں۔ گھا کپینے ہیں، گھتینے ہیں۔ اچھا۔ جی ہاں۔ تے مرے پہلے کݙے مر ڳیا میں، سارا ݙینہہ مال شودا بکھا کھڑے۔ یار ایویں گودے سائیں ایویں گلہ کریندے پئے ہو۔ ہاں۔ گرمی دا قہر آئی۔ تے ہݨ ݙینہہ ٹھر آندے، انہاں کوں رڄینے ہیں۔ یار ٻیا کم بعد وچ کیتا کرو، پہلے مال دی سیوا کیتی کرو، اے بد دعا ݙیندے نہ تاں۔ با گودا او تے شکایت کم والی نہ ملسی۔ چلو، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہاں، میں ایہو کر گھناں، ایݙو چکر شکر لا گھناں۔ چلو ٹھیک ہے، گودے چکر لاؤ۔ ہاں، ٹھیک ہے۔ او ککی، بھاڄا نلکا سکدا ہے۔ مال کوں پاݨی پلائی؟ کوئی نہ، اڄے ہݨ ویندا پیا پلاوݨ۔ تے پیشی ݙینہہ دی تھئی پئی ہے، تساں گھروں ٹر پوندے وے۔ اساں کماوݨ ویندے پئے، تاں کما نہیں ویندے، سویل دا کیا کریندا کھڑا؟ گرمی ہے، میں آکھیا چلو ہݨ پلا گھناں پاݨی۔ گرمی ہے؟ ہاں، توں ہݨ پلا، میں تھک پیا ہݨ۔ لکھ دی نالت۔ پہلے ونڄ کے نا او کالے کٹے کوں پاݨی پلاویں۔ کٹے کوں پاݨی پلاوݨے؟ ہاں، اوکوں ونڄ کے پلا۔ میں کوں نظردا پیا سائیں۔ اچھا، اچھا، ونڄ، ونڄ۔ جیڑھا تساں ٻیلی وے تساں کم کیتی کھڑے وے۔ اچھا، ونڄ، ونڄ۔ اے پی گھن، پی گھن پاݨی، اے جا کھلے پوسن۔ اوئے مرے، اڄݨ مال کوں پاݨی پلیندا ودیں۔ گودا سائیں، ہݨ پینیاں تے ہن نا۔ اوئے مرے، پاݨی کٹے کوں پلاوݨا ہئی، توں منجھ کوں آہدا پئیں پاݨی پی، مرے ہیں کوئی کملی بلا۔ پتہ نہیں کݙوں کملے ٻیلی میݙے متھے لڳ ونڄن۔ یار، اے کٹا نہیں۔ اوئے مرے، منجھ ہے، اندھے ݙیکھ ہاں۔ اچھا۔ ہاں۔ اچھا سائیں، گودا سائیں مجال ہے سائیں۔ او مرے، مجھیں ݙدھیاں وے، میں تاں چاہ توں مرداں۔ اڳوں ککی۔ آندا پیاں، آندا پیاں۔ ٹر تے اندے یار، دا منجھ ݙوہا۔ تے میرا ابا صاحب آئے ٻیٹھے تے اوکوں چاہ پکا ݙے، جلدی کرو۔ آندا پیاں، آندا پیاں۔ میرا پتر، پتی ذری ہلکی پواویں، میرے جوڑ اڳے کم نہیں کریندے۔ ہاں، ہاں، برا کیا آہدا میں؟ اے بالٹی پئی آئی؟ ہاں۔ تے ونڄ تے منجھ ݙوہا۔ چلو ٹھیک ہے۔ چل چا ونڄ۔ اے مرے، اے کیا کیتی پئیں؟ منجھ ݙوہندا پیاں۔ لکھ لعنت ہے مرے تے کٹے۔ اڳے میں سوچیندا پیاں، میں کھیر کیوں نہیں آندا؟ والے تیرے سمجھ اچ نہیں آیا۔ میں آکھیا پتہ نہیں کیا ہے۔ برا، برا پاݨی آن ݙے۔ تریہہ لڳی ٻیٹھی ہے مرداں۔ اے مرے، ایندے تے کتا پاݨی پیندے۔ ہیں؟ ہاں۔ میکوں کیتا پتہ ایندے کتا پاݨی پیندے۔ کتے تے ایندے کوئی فرق ہے؟ ہیں؟ کتے لوݨ میں پاݨی پلیسو۔ او کݙے مر ڳئے ہو میرا پتر، چاہ ہی نہیں آئی اڄݨ تائیں۔ ابا۔ ہاں۔ گگی کوں گھلے می۔ ہاں۔ تے اوکوں میں کہ ونڄ چاہ بݨاوا۔ ہاں۔ او کٹا ݙوہݨ پئے ڳئے۔ اچھا۔ ہݨ تیکوں کیتی چاہ پلاؤں؟ اچھا۔ آہدے پئے کٹے دے پلینے آئے۔ میرا پتر، اڄ من میری صلاح۔ اچھا۔ تے مجھ ہک کھول تے نکل ونڄ۔ چلو ٹھیک ہے۔ مالک آ ڳئے تاں وت کیا کریسوں؟ وت چاہ جنے پلیندے جیڑھا کوئی کریسوں، مجھ تے ونڄ لا جھول۔ ہک مرے، ایویں کرینے آئے، ہک مجھ کھول تے بھڄ ڄلدے ہیں۔ چل اچھا، ڄل، ڄل۔ ڄلو۔ میکوں لڳدے منجھ کیتی ویندن، چوری کیتی ویندن، انہاں دا پتہ کرینے ہیں۔ اے جلدی کر، گھن ڄل، متاں کوئی آ ونڄے، گھن ڄل۔ گھن ڄل۔ نائیک۔ ہاں جی۔ تیری او منجھ کھولی ویندے نی۔ منجھ کھولی ویندے؟ ہاں، او ویندے پئن گھن کے۔ او کیوں؟ ودے دیا۔ او کیوں کھولی ویندے؟ میکوں کیا پتہ، او چوری کیتی ویندے۔ اچھا۔ ہاں۔ اوئے۔ ہاں۔ اے میری منجھ کݙے کیتی ویندے وے؟ اساں چوری کیتی ویندے ہاسے۔ کیوں، تہاݙے کوئی ݙاݙے دی ہے، تساں چوری کیتی ویندے ہاوے؟ ویسے۔ ایندا مقصد کیا ویسے؟ تہوں تہاݙے ذمے مائی تاں مال آ ڳیم، کیا کہ میں چوری کر گھن آئے؟ یار، ڳالھ اے ہے۔ اے تاں اللہ کیتے ایں شودے میکوں ݙسے، میکوں کیا پتہ ہئی؟ میں تاں اپݨا اݙے ڳیا ودم، توں تہاݙے ذمے لائی میں ہر چیز، بھئی تساں میرے مال دی نگہبانی کرو، توں کیا کہنے چوری کر گھنو۔ پیو ساݙے آکھے۔ گودا سائیں۔ ہاں۔ تے اتھاں ساݙے گھر کھیر ہے کونا۔ ہاں۔ تے اساں آکھے گودے دی منجھ چھکدے۔ ہاں۔ تے کئی ݙیہاڑے ٻچے گھر کھیر پی ڳئے۔ تے مرو میکوں ݙسو تاں۔ تہاݙا نمبر نہیں ملدا یار۔ مرے نمبر نہیں ملدا، تہاکوں صلاح کہیں ݙتی ہے؟ صلاح بس اتھاں ابے یار ساݙے ݙتی ہے۔ ابے تہاݙے ݙتی ہے؟ کتھاں ہے ابا تہاݙا؟ اور اݙے ٻیٹھے تھیا۔ اچھا چلو میں اوندے نال الوینا۔ چلو۔ اے چلو میری منجھ ٻدھو اتھاں۔ چلو ٹھیک۔ اللہ کرے مجھ گھن ونڄن، پکڑے نہ ونڄن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ اے یار، تہوں میں تیرے پتراں کوں ٻیلی کھڑایا ہئی۔ کیویں، کیا کیتے نے؟ اے میں جو ہر چیز انہاں دے ذمے لا ڳیا۔ ہاں۔ او تاں میری منجھ چوری کھولی ویندے ہن، اے تاں میکوں چھوہر ݙسایا ہوئے کہ تیری منجھ کھولی ویندے ہن۔ اچھا۔ جی ہاں۔ اے تاں بے غیرتی کیتی۔ یار، بے غیرتی کیندی کیتی نے؟ او آہدن ساکوں ابے آکھے منجھ کھول ونڄو۔ بڑا میں کی آکھݨا ہے انہاں نوں کھول ونڄو؟ یار، او چھوہر کوڑ نہیں مریندے، تیݙا وچ رلا ضرور ہے۔ میں کائے نہیں کہ انہاں نوں آکھیا۔ ہاں۔ ایویں انہاں دب ݙتا ہے تیکوں۔ اللہ اللہ خیر۔ یار، ڳالھ ایویں۔ ہاں۔ اڄ توں بعد ہاں۔ انہاں سارے ٻیلیں دی چھٹی۔ ٹھیک ہو ڳیا جی۔ بس میں آپ اڳاں دے مال دی کریساں۔ ہاں۔ انہاں دی میکوں کوئی ضرورت نہیں۔ ٹھیک ہو ڳیا۔ اے تاں اڄݨ میں انہاں دے ذمے لائے، پتہ نہیں میں کوئی ٻیاں چیزاں ذمے لاواں، ول کیا تھی ویا۔ نہ، نہ، اے اگر گندے ہن تے انہاں نوں چھٹی ݙیوا۔ بس اے ساریاں کوں چھٹی ہے۔ بس ٹھیک ہو۔ سمجھ آئی؟ ٹھیک ہو۔ تیݙی میری سنگت ہے، میں سنگت دی وجہ کوں ٻیلی کھڑایا۔ ٹھیک۔ اے تاں نہ میں کہ بھئی میرا مال چوری کر ونڄن۔ اے گندے ہن تے انہاں نوں چھٹی ݙیوا۔ اے گندے نہیں، ہاں۔ توں انہاں دے نال رلیا، او جو آہدن ابا ساکوں آکھے منجھ کھول گھنو۔ یار، آدھے رہ ویندن، بھئی کہندے اے فلاݨا آکھے، میرے نال ہے، اس آکھے۔ اچھا۔ اے ایویں کر رہا کہ انہاں نوں چھٹی کرا، اے آپ مزدوریاں کریسن، پتہ لڳ ویسی انہاں نوں۔ چلو، انہیں کوں اڄ توں، میرے کولوں اڄ توں بعد چھٹی ہے۔ ٹھیک ہو ڳیا۔ سمجھ آئی؟ انہیں کوں اپݨے گھر گھن ونڄ۔ ہوئے ہوئے، کیجھا میرا مال ہئی۔ انہیں ٻیلیں تاں آن کے رول ݙتے میرے مال کوں۔ ہائے، اے جیندا جی ہئی۔ اچھا، ایندا تہاݙی میں آپ کریساں آپ۔ تکڑیاں تھیوو ہݨ، تکڑیاں تھیوو۔ ہݨ 10 10 کلو ہک ہک کھیر ݙیوݨے۔ تہاکوں رڄیساں، رڄیساں گھاہ نال، پریشان نہ تھیوو۔ او ککی، ٻرا ݙیو۔ جی ابا۔ اے تہانوں جو کہہ ݙیندا، میں آکھیا بھئی مجھ کھول ونڄو، تساں میرا ناں ضرور کرݨا ہئی۔ ابا، میں ہاں سیاݨا۔ ہاں۔ میں نہیں ݙسیا۔ ہاں، کئیں ݙسے؟ ایں تیرے چھوٹے پتر ݙسے۔ او سچ؟ او تاں مرو۔ نکلو اتھوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے چھوہر کݙے ڳئے نی؟ چھوہراں نوں میں لڑیاں۔ ہاں۔ تے میں آکھیا نکلو اتھوں، اڄے کھڑے ہن اتھائیں۔ کھڑن تاں انہیں کوں سݙ۔ آ ککی، ایݙے آؤ۔ ٻرا۔ جی ابا۔ اے ڳالھ سݨو، ڳالھ سݨو۔ پتہ کیا ہے؟ آئندہ جیڑھا نا، اے کم نہ تھیوے۔ جی ہاں۔ سمجھ تھیسی؟ سمجھ آئی وے؟ جی ہاں۔ اے ڳالھ ایویں جیڑھا سویر دا بھلیا شام کوں گھر ول آوے نا، جی ہاں۔ تاں اوکوں بھلیا نہیں آہدے۔ اچھا۔ سمجھ آئی وے؟ جی ہاں۔ آئندہ اے کم نہ تھیوے۔ جی ہاں۔ تساں اپݨا کم ولا اونویں سنبھالو۔ چلو ٹھیک۔ تے میں آئندہ آپ تہاݙے نال ہوساں۔ چلو ٹھیک۔ سمجھ آئی وے؟ جی ہاں۔ اے ولا جیڑھا نا، اے مال دی نگہبانی پوری کرݨی ہے۔ جی ہاں۔ تے فصل دی نگہبانی وی پوری کرݨی ہے۔ پوری کرݨی ہے۔ جی ہاں۔ اے بس اے یار دی وجہ توں ولا میں تہاکوں کھڑیندا پیاں، نہ تاں میں تہاکوں کھڑاوݨا کائنی جیڑھا تساں کم کیتے۔ تیݙی مہربانی ہے۔ سمجھ آئی وے؟ جی ہاں۔ اے ولا اپݨے پتراں کوں سمجھاویں۔ ٹھیک ہو ڳیا جی۔ ولا اے کم نہ کرن۔ نہیں کریسن۔ سمجھ آئی ہے؟ نہ کریسن۔ السلام علیکم دوستو، تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے ایم فرمان پروڈکشن۔ اگرچہ ساݙی ویڈیو اچھی لڳے تو ساݙے چینل کوں لائک کرݨے، سبسکرائب کرݨے اور خاص طور تے ساݙی ویڈیو کوں شیئر کرݨے۔ دوستو، اے سارے خاکے بݨاوݨ دا مقصد اے ہئی کہ اگرچہ کہیں انسان کولوں غلطی تھی ویندی ہے تاں او اگرچہ معافی منگݨ تے آ ونڄے نا، تاں اللہ پاک وی اوکوں معاف کر ݙیندے اور تساں وی معاف کر ݙتا کرو۔ اس خاص طور تے اساں خاکہ ایں واسطے بݨائے سے۔ اے جے کر سویر دا بھلیا شام کوں واپس ول آوے تاں اوکوں بھلیا نہیں آہدے۔ مہربانی کیتی کرو، کہیں نال ایہو جیہاں سلوک نہ کیتا کرو۔ اللہ پاک جیڑھا نا دلاں توں واقف ہوندے۔ مہربانی کیتی کرو، اپݨے نال آلے بندے دی یا کوئی وی ہووے تاں انہیں نال اچھا سلوک کیتا کرو۔ میری پوری ٹیم دی طرفوں اور ایم فرمان دی طرفوں السلام علیکم۔